اساں کنوارے ودے راہسوں۔ ہائے بگی میں پرنیندا نمی، بگی بگا والا، آندا ویندا اکھ مارے، باقی ہاں دا ساڑا، جیویں باقی ہاں دا ساڑا۔ اساں ایویں ودے راہسوں، کنوارے ودے راہسوں۔ پتلی میں پرنیندا نمی، پتلی یاراں تیلی۔ سارے پھل چئی کھڑن، برات دی آمد ہے اور سارے برات انتظار کھڑن۔ اور ݙوجھے جیڑھا پلیٹ، گلاب دے پھل دی پلیٹ سنبھال ݙتی ہے۔ توں انے گودا اے جیڑھا نا پھل۔ برات دی آمد شروع تھی ڳئی ہے اور برات وی آندی پئی ہے۔ ماشاءاللہ، گھوٹ صاحب سئیں ݙاڈھے پیارے لڳدے پئے۔ کہیں نال ملا تاں گھن گلا۔ ٹوپی، سہرا۔ حفیظ بھائی، تساں ٻہہ ونڄو نال دے نال۔ ہاں، اے ݙیکھو سر۔ ماشاءاللہ، گھوٹ صاحب آ ڳئے سئیں، ہݨ فنکشن شروع تھیسے۔ کیڑھی چیز دا سی؟ سہرا بندی the function ہے؟ مہندی the function. اے ہݨ مہندی the function تھیسے۔ اے نال ناظم بھائی، گھوٹ صاحب، حفیظ صاحب، اور نال اے ساری مجمع تساں ݙیہدے پیو۔ اور ہیں ٹائم ایندا ماشاءاللہ سہرا بندی تھیوݨے۔ ماشاءاللہ، میرے گھوٹ صاحب، او جی، او جی۔ اے ݙیہدے پئے شور شرابہ تساں۔ سارے کوں پہلے پہلے اپݨی باجی دی انٹری بݨاؤ۔ انہیں دی آمد شروع تھی ڳئی ہے۔ باجی کو سلام کرو، بڑی والی باجی کو کرنا، چھوٹی والی کو نہیں کرنا۔ چلو جانو مبارکی دو۔ جانو، جانو مبارکی دو ان کو۔ جانو۔ توں ݙیسیں مبارکی، تیرے کول ٻہوں منج نہیں منگے، پیسے منگے نے۔ ویورز، گلوکار شروع تھی چکے، جلدی تک گلوکار سݨدے پیو سے، آواز آندی پئی سے، سݨدے ہیں، تاکہ ݙکھیندے ہیں، اور جڑے رہیسو اور مزے لیسو۔ تے اڄ ساݙے یار دی شادی اے۔ اوئے اڄ ساݙے یار دی شادی اے۔ اوئے دلدار دی شادی اے۔ ماشاءاللہ، اے شادی دی خوبصورت تے اے ݙیکھو اڳوں پچھوں الحمدللہ ٻہوں ہی خوبصورت سجاوٹ تھی پئی ہے۔ اور جیڑھا انہاں دا شادی دا پروگرام آ، او تھی ڳئے اختتام دے وچ، ٹھیک ہے نا؟ اختتام تھی ڳئے نا؟ اور ٹائم تھیندا پئے، ہی ٹائم جیڑھا نا 1 دا۔ اساں واپسی ویندے پیوں سمݨ واسطے، کیونکہ سویرے برات ونڄݨی ہے، اساں اوندے واسطے تیاری کرݨی ہے۔ اور میرے نال پچھوں دوست وی ہن، اور اس وقت اساں جو ہے نا، ٻہسوں، سکون کریسوں۔ اور ݙوجھا اے میرے نال ہن بندے ݙو، اوکوں سردی لڳی ودی ہے۔ اور موسم وی کافی سارا جیڑھا نا دھندل ہے، اور دھند ہے، ٹھڈی ٹھڈی ہوا وی چلدی پئی ہے۔ او یار جلدی کرو، گھوٹ کوں دیر تھی ویندی ہے، ڄلوں۔ کار تے وی ڄلݨے۔ جی سئیں، جی۔ الحمدللہ، برات دی تیاریاں مکمل، سارے دوست بھرا لش پش تھی کے منہ دے اتے پاݨی شاݨی مار تے تیاری کر کے ویندے پن برات دی طرف۔ کاراں اڳوں کھڑن تاں گاݙی کھڑی ہے تے ڄلدے پئے ہیں سارے ٻہہ کے۔ گھوٹ صاحب آہدے پئے ہن، ویڈیو میکر کوں، تساں ڄلو موٹر سائیکل چھک تے اڳوں اڳوں ڄلسو تے ساݙی تساں ویڈیو بݨاوݨی ہے برات دی۔ اے برات پورا رستہ، اے برات ویسی، خانیوال۔ کتھاں ویسی؟ خانیوال۔ خانیوال برات ویسی۔ تے پورا رستہ ہی نے ویڈیو بݨاوݨی ہے موٹر سائیکل دے اتے۔ ہݨ رات دے تقریباً 4، 4:30 the time تھیندا پئے۔ اتھوں کہ ہݨ موٹر سائیکل تے ویسی، ایندی بڑی کمال ہے۔ بہرحال ݙیندا 125 پئے۔ بہرحال 125 ݙیندا پئے۔ ایندا مطلب ہے جلدی جلدی پڄ ونڄے۔ بالکل۔ ہاں۔ مارکا، اے جلدی پڄسے۔ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ جلدی پڄسے۔ تے ویور، اساں ہی ٹائم پڄ ڳیوں ٹوٹل پارک پمپ تے، اتھاں کے گاݙیاں تیل پوائے نے اور تیل پوا تے اتھوں کے سدھا روانہ تھی ویسوں، کیونکہ دھند جیڑھی ہے نا، کافی ساری دھند ہے ٹائم۔ ݙیکھ تے سموگ بالکل کافی ساری ہے ٹائم اتھاں کے اساں کوں ٹوٹل پارک پمپ دے اتے۔ ہیں؟ تھوڑی کھا لے، تھوڑی کھا لے، اڳے جا کے وی کھاݨی ہے تینوں۔ آہو، تیں کیوں کر رہا؟ تیں چاہ پی لے اپݨی۔ اے پراٹھے، اے چاہ تے بسکٹ اور اے خالی چاہ۔ نہیں، ٹیسٹی، VIP۔ بولا، بولا، لاوی یاسر شاہ۔ بولا، لاوی۔ بولا، لاوی۔ اچھا۔ اتھاں کیا ساݙا 1 گھنٹے دا سٹے، اور اتھاں کے میرے جیڑھے پیارے پیارے دوست کھڑے نے، اے اپݨے بݨیندے پن سیلفیاں، اور ہک یار سیلفی میری وی نال بݨا چھوڑا ہے۔ چنڳی بݨایا سیلفی، سوہݨی آوے۔ جیویں تساں اپݨے بݨاؤ نا، میں میری بݨا چھوڑا ہے۔ ٹھیک ہے۔ تے اے مارکا اتھاں کے سارے برات والے ٻیٹھن تے اور اے مستری صاحب۔ اور اے کیا تھے جناب؟ او کہندے تے پئے؟ اچھا، او گاݙیاں کھڑن، ہاں، او گاݙیاں کھڑن وے۔ او گاݙیاں کھڑن، گݨتی کر کے تساں آپ، میں کہیں نہیں کرنا۔ سارے اتھے سٹے تھیندے پن۔ اور سیلفی، سیلفی، یس سر، اوکے، گڈ بائے۔ بالکل زبردست سیلفی بݨدی پئی ہے۔ سیلفی اعلیٰ ہے، اعلیٰ ہے، سئیں، اعلیٰ، اعلیٰ۔ اوکے، اوکے دی رپورٹ ہے۔ کیویں اوکے دی رپورٹ ہے کہ نہیں؟ جی ہاں، بالکل۔ رپورٹ ہے۔ الحمدللہ سئیں سارے دوست فریش تھی تے آ ڳئے، نہا دھو، کپڑے شپڑے پا، جتی شتی کر، اور اے گاݙی اے ہݨ سئیں ویندے پن، برات دی روانہ تھیندے پن سارے، سارے دوست کے کھڑن تے گاݙیاں نال دے نال سارے ہی کھڑن تے ہݨ اتھے کے سارے فریش تھی تے آ ڳئے، تیاری کر کے آ ڳئے، بڑے خوش ہوں اور انشاءاللہ ہݨ ویندے پیوں انجوائے کریندے پیوں برات، ہے نا، برات بھی انجوائے کریندے پیوں اور ہݨ ویسوں اساں کیا آہدن انہیں کوں؟ دلہن والے دے گھر۔ اتھاں کے مزے تک ݙکھیسوں، پورا ماحول ہوسی انشاءاللہ۔ پتہ ہے وے گھوٹ کݙے ڳئے؟ 1.5 گھنٹہ تھی ڳئے گھوٹ کوں ڳولیندے ودن، سچ؟ بݨݨ ڳیا ودے۔ اچھا، اچھا، اچھا۔ اے یار، اے گھوٹ دا کیا تھا پتہ ہے؟ گھوٹ پھٹ تے نہیں ڳیا؟ 1.5 گھنٹہ تھی ڳئے، گھوٹ ڳئے نہیں، اساں تے ویٹ کروں تے۔ سارا دا بکھ کوں برا حال ݙیندا پئے۔ توں ݙسا۔ بھڄ نہ ڳیا ہووے۔ بھڄ ڳئے؟ کتھاں بھڄ ڳئے؟ کوئی پتہ نہیں۔ نہ یار، اے نہیں کیتا نا۔ سارا ہے تاں بھرا میں منہ تے نہیں ݙے ڳیا۔ پتہ کیا نہیں؟ پتہ کرو یار، پتہ کرو۔ توں پتہ کر، توں فون ملا، جلدی فون ملا۔ ہاں، 1.5 گھنٹہ تھی ڳیا، گھوٹ کیا نہیں کرے ڳئے۔ اساں گھوٹ کوں ڳولوں جے تک یار۔ جلدی جلدی شادی ختم تھی، گھر ونڄوں۔ گھر ونڄوں؟ ہاں۔ اتنا جلدی؟ ہاں۔ حالے تاں گھوٹ صاحب آئے ڳئے، تو کیا امید ہے گھوٹ صاحب؟ گھوٹ صاحب آوے تاں رولا تاں ایہو سارا۔ گم تھی ڳئے کیا؟ ہاں۔ کتھاں؟ پتہ ناراض تھی ڳئے، پتہ کیا تھی ڳئے۔ کیندے نال؟ پتہ کیندے نال ناراض تھی ڳئے، رولا نہیں سمجھدا پیا۔ بڑی یار ڈسٹرب، پریشانی۔ فون وی نہیں چیندا پیا والا، مزے دی ڳالھ۔ پریشانی والی ڳالھ۔ فون نہیں چیندا۔ ہاں، ماسی۔ اماں کوں کیویں ݙیوں؟ میں تہاکوں اڄ اپݨے پیارے دوست، کلاس میٹ سید فیصل شاہ صاحب دی پیاری پیاری مسکراہٹ سݨیساں۔ ݙیکھ، ݙیکھ، آہا، کیا خوبصورت مسکراہٹ ہے یار، کمال ہے۔ اے ساݙے ٻہوں ہی پراݨے دوست وی ہن اور ساݙے کلاس میٹ وی ہن اور اسیں انہاں دے کٹھے پڑھدے رہے۔ اور ماشاءاللہ جیڑھی انہاں دی مسکراہٹ ہے نا، ٻہوں ہی پیاری۔ اور ݙوجھا اے علی شاہ کھڑے اور اے تاں باکمال بندہ ہے، کیا بات ہے۔ ویورز، اے ہے وے گھوٹ دا وݙا بھرا۔ 2 گھنٹے تھی ڳئے، گھوٹ صاحب کینی، برات ساری تھئی کھڑی تھی، جواب ݙیو تساں کتھاں گم ہاوے؟ ماشاءاللہ، ہݨے آیا سی، گھوٹ اپݨا ہݨے آیا۔ یار، اوئے ہو، اتنا لیٹ تھی ڳیوں یار، 1 گھنٹے دا سٹے آ، 1.5 گھنٹہ تھی ڳئے۔ ساݙا گھوٹ سارے بکھے پڑے۔ ساݙا گھوٹ کینی، ساݙا بلو ہے او۔ بلو ہے، اوکوں جلدی جلدی ڳولو کہ ٻئے دے گھر نہ پئے ونڄے۔ کتاباں ویچ ویندا۔ ہاں، ویورز، سٹے ختم تھی چکے، اساں ہݨ روانہ تھیندے پیوں اور جشن دی تیاری ہوسے، کیونکہ برات روانہ ہوسے اور برات دیاں کاراں ساراں روانہ، بندے سارے چڑھدے پن۔ اے ݙیکھ رہا، گھوٹ صاحب وی آ ڳئے، گھوٹ صاحب دی آمد ہے، کیونکہ او اپݨا فیشل وغیرہ، میک اپ وغیرہ کراوݨ ڳئے ہن، او وی آ ڳئے۔ اساں ویسوں انشاءاللہ، تساں ساݙے نال جڑے رہ ویسو مکمل پروگرام تک۔ سیدھا کرو، سیدھا کرو۔ ہوندی پچھلے وی۔ پچھلے وی سیدھا کرو۔ نہیں، ہاں، ٹھیک ہے۔ اوئے میاں، اوئے میاں۔ ہاں، الحمدللہ سر، گھوٹ دے نال گھوٹ دا دوست، ولا اوندا دوست، ولا اوندا دوست۔ اے ماشاءاللہ تصویراں بݨیندے پن اور نکاح، ایں ٹائم روٹی شوٹی سب کجھ چل چکی ہے۔ بݨیندا پئے او، او ݙو بھائی بݨیندے کھڑے۔ میاں صاحب تو وݙے میاں صاحب۔ ناں گھن یار۔ او، ناں دا پتہ کیا؟ ہاں، تنویر، وݙے میاں صاحب کیا ہے؟ بس، بس چھوڑو۔ ٹھیک ہے، اوکے، ٹھیک ہے۔